ٹر ویندے پئن، بازاروں ٹپݨ لڳن، ٻال دے ہتھیں کوئی چیز ہے، ٻال نے کوئی چیز گھدی ہے، گھن کے اپݨا کھاوݨ لڳ ڳئے۔ پیو نے تھپ مارے، انہیں آکھے تیکوں حیا نہیں آندی؟ مسلمانیں دے روزے دے ݙینہوار بازار دے اندر سرعام کھاندا ودیں، حیا کر، مسلمانیں دے روزے دا حیا کر۔ آکھݨ لڳا، ابا جی، کھاندے تاں تساں وی ہیوے، کھاندا میں آں، میں کھاواں اعتراض ہے، تساں کھاؤ کوئی اعتراض کائنی۔ آکھݨ لڳا، پترا، میں کھاندا، لیکن میں لک لک کے کھاندا، میں لوکیں دے سامݨے نہیں کھاندا، کیونکہ اساں مجوسی لوک ہیں، غیر مسلم ہیں، ساکوں روزے نال کوئی تعلق نہیں ہیگا، لیکن جیندی عبادت ہے نا، انہیں دے سامݨے توں حیا کر کجھ۔ میں آکھے، میں لک لک کھانا۔ ہݨ کہیں ݙٹھے خواب دے اندر بندہ فوت تھی ڳئے، جنت دے اندر ٹہلدا ودے۔ انہیں آکھے، یار، توں ہاویں تاں مجوسی، اے جنت دے اندر کیویں آ ڳئے؟ جنت دے اندر کیویں آ ڳئے؟ انہاں آکھیا، ہامی تاں مجوسی، لیکن میں روزے دا احترام کیتے، اللہ تعالیٰ نے احترام دی برکت دی وجہ کر کے میرے کوں ایمان دی دولت عطا کر چھوڑی۔ تو لہذا اے احترام ہے، اگر ایک غیر مسلم ہووے، مجوسی ہووے، او اگر روزے دا احترام کرے تے اوکوں اللہ تعالیٰ اے انعام ݙے سڳدے۔ اگر مومن ہو ڳئے، مسلمان ہووے، لوگیں سامݨے سگریٹ نہ پیوے، لوگوں سامݨے ٻہہ کے کھاوے، پیوے، جناب پاݨی پیوے، روٹی منگے، جناب او پھر اوکوں پھر اپݨے ایمان دی خیر منگݨی چاہیے۔ مجبوری ہے، کوئی عذر ہے، کوئی بیماری ہے، رخصت اللہ تعالیٰ نے رکھی ہوئی ہے۔ فرمایا کہ جیڑھا بندہ بیمار ہے، روزہ چھوڑ سڳدے، جیڑھا بندہ مسافر ہے، روزہ چھوڑ سڳدے۔ انہیں ݙو واسطے عذر ہے روزہ، لیکن انہیں واسطے بھی حکم ایہو ہے کہ اے بھی سائیڈ تے تھی کے لک کے لوگیں سامݨے نہ کھاون۔ اڄ تاں لوگ حیا بھی نہیں کریندے، خیال بھی نہیں کریندے۔ سگریٹ لڳی پئی ہے، ایسا لڳدے پئے جب ٻیٹھن تے چاہ لڳی پئی ہے جناب، ہوٹل سرعام کھلے پئے، لڳدا نہیں کہ رمضان شریف شروع تھی۔ تو لہذا ساکوں اپݨے ایمان دی بھی فکر کرݨی چاہیے۔ تو لہذا اللہ کریم دی بارگاہ دا دعا ہے، اللہ کریم ساکوں عمل کرݨ دی توفیق عطا فرما چھوڑے۔ روزے دے مسائل چند ایک توجہ کریسو۔ روزے دے حالت دے اندر اساں اذان تھیندی پئی ہووے، اذان جیڑھے ویلے تھیندی ہے، ایندا نہ سحری نال کوئی تعلق ہیگا، نہ افطاری نال کوئی تعلق ہیگا۔ ٹھیک ہے، تساں اذان دا انتظار نہ کیتا کرو کہ اذان تھیسی تے ول اساں سحری ختم کریسوں۔ تساں جیڑھے ویلے آکھ ݙتا ونڄے، سحری کھاوݨا بند کر ݙیو، منہ وچ لقمہ وی ہے، اوکوں سٹ ݙیو۔ کلی کر کے ہک پاسے سیوو، منہ اندر ذرات نہ ہوون۔ تو لہذا کھاوݨ، اذان دا انتظار بالکل نہ کیتا کرو۔ اذان تھیسی، ول اساں جیڑھے نا او کھاوݨ پیوݨ بند کریسوں۔ ہݨ ساری ݙینہوار تساں بکھے پیاسے رہ ونڄو، اوں بکھ پیاس دا کیا فائدہ جیڑھا تہاݙا روزہ نہ تھیا؟ خیال کرݨا چاہیدا ہے۔ تھوڑی جئی غلطی غفلت دی وجہ کر کے ہݨ 1 منٹ، ہک گھٹ یا ݙو گھٹ پاݨی پیوݨ نال کوئی پھنے خاں نہ بݨ ویسو تساں۔ آخری دفعہ جے آکھدے بند کر ݙیو، بھڄدے ہیں، منہ لیندے ہیں پاݨی کوں بھی، ہݨ گلاس اندر ونڄݨا چاہیدا ہے۔ او گلاس جیڑھا ہے نا، او جیڑھا تساں بعد پیسو، ایک تہاکوں بڑا پریشان کریسی۔ بار بار پیشاب آسی، بار بار تکلیف تہاکوں اٹھا۔ اتنا جتنا جسم کوں پاݨی دی ضرورت ہے، اس تساں ݙے چکے ہوئے۔ تو لہذا اے جیڑھے آکھ ݙتا ونڄے، روزہ بند کر ݙیو، بند کر ݙیو، بس۔ منہ وچ لقمہ وی ہے، اوکوں وی نہ نکلو، اوکوں وی ٻاہر سٹ ݙیو۔ اوندے بعد روزے دی حالت دے اندر تساں دھاں سڳدے وے، روزے دے نال تساں سر تے تیل لا سڳدے وے، سرمہ پا سڳدے وے، کن وچ دوائی سٹ سڳدے وے، لیکن اکھاں وچ نہیں سٹ سڳدے۔ ڈراپ اکھاں وچ تساں سرمہ پا سڳدے وے، کوڑا سرمہ ہوئے، مٹھا ہوئے، اکھاں وچ پا سڳدے وے، دوائی دے قطرے نہیں سٹدے۔ ٹھیک ہے، سر تے تیل لا سڳدے وے، سارے کم۔ اگر مجبوری ہے، ڈرپ وی لوا سڳدے وے، ٹیکہ وی لوا سڳدے وے، لیکن کوشش کرو کہ اے ٹیکہ ہے یا ڈرپ ہے، اے روزے دے بعد افطار کرو، کیونکہ علماء دے دو طرح دے اقوال ہن، کجھ عدم جواز دے قائل ہن، کجھ جائز دے قائل ہن۔ تو لہذا بچݨ واسطے بہتر ہے، اگر مجبوری ہووے تاں افطاری دے بعد ونڄ کے ٹیکہ وی لوائی آؤ، اگر بوتل لواوݨ دی ضرورت ہے، او وی بعد لواؤ۔ لیکن اگر کوئی ایسی ماحول بݨ ڳئی، کیفیت بݨ ڳئی، مجبوری بݨ ڳئی ہے، تاں ول ٹیکہ وی تساں لوا سڳدے وے، ڈرپ وی اگر لواوݨ چاہو تاں اے لوا سڳدے، بوتل جیکوں آہدن، او وی لوا سڳدے وے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے، اللہ تعالیٰ عمل کرݨ دی توفیق عطا فرما ݙیوے۔ وآخر دعوانا أن الحمد۔